ابل داغ بخاری کی چی روایت راضی چی نبی علیہ السلام فرمائی یو تن یو کم سل مرگو نکڑیو یو عالم للاڑو وی آیا ما تبا اللہ بخن ہو کی اغوی اللہ تا تبا بخن نیشتا اغل لگی شو او دغا عالم ام قتل کو پورا سلکڑا بے زڑکی رالل توبو باسا بل عالم للاڑو اغو دی تا تا بے شک اللہ با مافیو کی کو یو شرط دے تب دا گناہ دا زی پریک دے دا دیزی نبزی پلانکے علاقہ دا نیکانو علاقہ دا لہذا آل تا لانشا کدل تا پاتگی گے شاید چے بیا پا دے گناہ کے اختش لہذا دیزی نبزی اغوی ٹک دا روان شو اچھے کلا روان شو لار کے پہ مرگ راو اچھے دا مرگ فیصلہ پہ اوشوا نبی علیہ السلام فرمائی دا جنت فرشتے مراغی او دا جہنم فرشتے مراغی فرشتہ نہ یادی فرشتے یادی جہنم فرشتو اے نی چی روح باتی منگ اخلو زکا دا غسل مرگو نکڑی دی او دا جنت فرشتو اے نی چی روح باتی منگ اخلو زکا توبی بیشتے دا فیصلی اللہ جبریل امین رو لے گلو چی دا فاصلہ ناپ کے کدے دا گناہ دی زید نزدے ہو خوبیات جہنم والا فرشتی روح والے او کچر تا دا نیکو دی زید نزدے ہو او دا گناہ دی زید نلرے ہو نبیات نا جنت والا فرشتی روح والے نبی علیہ السلام فرمائی صحیح حدیث دا بخاری دے قصہ نہ دا نبی علیہ السلام فرمائی کلچ فاصلہ ناپ کڑے شوا نو یو لیش دے دا گناہ دا غزین اللری شویو او دا نیکو اغزی تسو اغنیز دے شویو او بل روایت کرا دی چا اللہ زمکی تا حکم اکڑو چا دا گناہ دا زمک دی لری شی او دا نیکو دا زمک دی را نیز دی شی زکا اغنیر پا اخلاص تو بویستیو